আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ প্রিয় দর্শক আপনি কি সহি এবং শুদ্ধভাবে নামাজ আদায় করতে পারেন আজকে আমি আপনাদের জন্য জহরের সম্পূর্ণ নামাজটি নিয়ে এসেছি স্টেপ বাই স্টেপ পায়ে পাই ধরে শিখিয়ে দেব আজকে এই নামাজটি যদি সম্পূর্ণ দেখেন আল্লাহ আপনি সম্পূর্ণ নামাজটি শিখে যাবেন নব্বই পার্সেন্ট মানুষ নামাজের শেষে এই ভুলটি করে থাকে তাই শেষের দিকে আমি ওই ভুলটির কথা বলে দিব নামাজের শেষে এই ভুলটি করলে

الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين, آمين. ارايت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يرابون ويمنعون الماء আল্লাহ আকবর বলে রুকুতে চলে যাবেন রুকুতে গিয়ে চোখ দুটো থাকবে দুই পায়ের মাছ বরাবর এরপরে বলবেন সুবহান রব্বিয়াল আউদিম সুবহান রব্বিয়াল আউদিম সুবহান রব্বিয়াল আউদিম এই তিনবার বলবেন এরপরে সামি আল্লাহ ইমান হামিদা বলে দাঁড়িয়ে যাবেন এবং রব্বান আল আকাল হাম বলবেন সামি আল্লাহ ইমান হামিদা রব্বান আল হাম এটা বলে সরাসরি শ্রদ্ধা চলে যাবেন সোজা গিয়ে বিয়ের আহানোর বিয়েলা সবাই হানার বিয়ে আলাদা তিনবার বলবেন এরপর আবার সোজা হয়ে বসবেন এরপর আবার চলে যাবেন রাব্বিয়াল রাব্বিয়াল আ'লা আ'লা বিয়ে আহ তিনবার করে আবার সোজা হয়ে দাঁড়িয়ে যাবেন দাঁড়িয়ে প্রত্যেকবার রুকুতে যাওয়ার সময় সেজদা যাওয়ার সময় সেজদা থেকে ওঠার সময় রুকু থেকে ওঠার সময় আল্লাহু আকবার বলবেন হাতে হা সাথে সুরা মিলাবেন আবার <applause> الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين الله أكبر بوليه سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله من حمده ربنا ولك الحمد الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر تحية <متحدث> لله والصلوات <تصكت> والطيبة السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا عبده ورسوله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد إياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى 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 الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر تحيات لله والصلوات الطيبة السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما على إبراهيم وعلى آل إبراهيم إنك مجد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم يا فريق نمديك السلام في السلام عليكم ورحمة الله يا فريق আসসালাম আলাইকুম রহমতুল নামাজ কিভাবে আদায় করতে হয় আপনারা সবাই মনোযোগ সহকারে সহকারে দেখেন الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين وإن يكاد الذين كفروا ليطلقونك بأبصارهم لما سمعوا الذكر يقولون إنه لمجنون. الله أكبر. سبحان ربي العظيم، سبحان ربي العظيم، سبحان ربي العظيم. سمي الله لمن حمده. ربنا لك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى. الله أكبر. الله أكبر. سبحان ربي العالى سبحان ربي العالى سبحان ربي العالى الله اكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم يا أَيَّتُهَا النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي العالم سبحان ربي العالم سبحان ربي العالم الله أكبر. الله اكبر الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر تحية الله صلاة وقيم السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله الله أكبر

Subhanallah biarawiyah, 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 subhanallah akbar. بسم الله الرحمن, الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك الدين اياك نعبد واياك نستعين اهدنا المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين الله اكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا

أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا لا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندي وارحمني إنك أنت الغفور الرحيم

سبحانك اللهم وبحمدك تبارك اسمك جد لا إله إلا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين وإن يكاد الذين كفروا ليذلقونك بأبصارهم لما سمعوا الذكر يقولون إنه لمجنون الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي أنا على سبحان ربي على سبحان ربي على الله أكبر الله أكبر سبحان ربي على سبحان ربي على سبحان ربي على الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم يا أيها النفس المطمئنه ارجعي الى ربك راضيه مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي الله اكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد الله اكبر سبحان ربي العلى سبحان ربي العلى سبحان ربي العلى الله اكبر الله اكبر سبحان ربي العلى سبحان ربي العلى سبحان ربي العلى الله اكبر التحية لله صلوات الله وسلامه عليك ايها النبي ورحمه الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله الله اكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين

سبحان ربي العلى سبحان ربي العلى سبحان ربي العلى الله اكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك الدين اياك نعبد واياك نستعين الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين الله اكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سميع الله لمن حمده ربنا ربي الحمد الله ربي سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي سبحان سبحان ربي سبحان ربي سبحان ربي الأعلى سبحان ربي الحمد لله الصلاة والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباده الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد রৈর্য সহকারে শুনবেন মনোযোগ দিয়ে এবং দেখবেন প্রথমে আপনারা সুন্নত নামাজের নিয়ত করে দাঁড়াবেন দাঁড়ানোর পরে

بسم الله الرحمن الرحيم بلبل ارپوره الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين سورة فاتحة شكرًا شكرًا

দাঁড়িয়ে আলাকাল বলবেন মানে সুবহান রব্বিয়াল আউজিম তিনবার সর্বনিম্ন তিনবার পড়তে হবে এরপরে যদি আপনি চান তাহলে আরো বেদ সংখ্যায় যতবার ইচ্ছা ততবার আপনি পড়তে পারবেন কোনো সমস্যা নাই তিনবার পাঁচবার সাতবার যতবার ইচ্ছা ততবার পড়তে পারবেন কিন্তু জোর সংখ্যা পারবেন না কিন্তু বেদ সংখ্যা যতবার ইচ্ছা ততবার পড়তে পারবেন সমস্যা নাই এরপরে সোজা একবারে চলে যাবেন চলে যাবেন এরপরে সোজদায় গিয়ে বলবেন যে শুভ হ্যাঁ বিয়েল আহ আলা আলহ এভাবে এরপরে আবার এভাবে সোজা হয়ে বসবেন এখানেও তিনবার সাতবার যতবার বেদ সংখ্যায় যতবার ইচ্ছা ততবার করতে পারবেন কোনো সমস্যা নেই এরপরে আবার দ্বিতীয়বার আবার ছেদা যাবেন আরেকটা জিনিস লক্ষ্য রাখবেন যে এই দুই হাতের মাঝে অল্প কিছু জায়গা সংখ্যা ফাঁকা রাখবে এবং দুই হাতের আঙ্গুলগুলো একটু সামান্য ফাঁকা থাকবে এরপরে কপাল কপার যেহেতু মাটি সাথে লাগে এবং নাক যেহেতু মাটি মাটি সাথে লাগে এরপরে আবার বলবেন বিয়ান আলা তিনবার সাতবার পাঁচবার যতবার ইচ্ছা করতে পারবেন বিদ্যুৎ সংখ্যায় এরপরে আবার দাঁড়িয়ে যাবেন দাঁড়িয়ে আবার এভাবে হাত বাঁধবেন এই হাত বাঁধার সময় এই কনিষ্ঠ আঙ্গুল এবং বৃদ্ধা এভাবে ধরবেন এবং মহিলারা হাতে ভাবে উপরে বাঁধবেন আর পুরুষ হাতে ভাবে বেঁধে এভাবে সেরে দিবেন নিচে এরপরে আবার বিসমিল্লাহিলা সুরা ফাতেহা পারবেন এবং আলহামদুলিল্লাহ রহিম مالك يوم الدين إياك نعبد إياك نستعين من الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الحمد لله سورة فاتحة تقول أبار اكي سورة يشاته مليني بين جمال أمين سورة قريش مليلم لإلا في قريش إيلافهم رحلة الشتاء الصيف فليعبدوا رب هذا البيت

দাঁড়িয়ে রব্বানা আলাকাল হাম বলবেন রব্বানা আলাকাল হাম বলার পরে আবার পুনরায় কি করবেন আবার সেদা চলে যাবেন সেদা গিয়ে এভাবে হাত যেন একটু সামান্য ফাঁকা থাকে হাতের আঙ্গুলগুলো এবারে কপাল মাটি ছেড়ে থাকবে এবং নাক মাটি ছেড়ে থাকবে এবং চোখ নাকের দিকে থাকবে এরপরে বস্তু হান আর আলা তিনবার সাতবার সাতবার যতবার ইচ্ছে ততবার পড়তে পারবেন বেজর সংখ্যায় এভাবে আবার বসবেন আবার ছেড়ে যাবেন আল্লাহ আকবর বলে এরপরে আবার সুহানা তিনবার সাতবার বেদর সংখ্যায় পড়বেন এরপরে আবার এভাবে বৈঠকে বসবেন বৈঠকে বসার পরে একটা জিনিস লক্ষ্য রাখবেন যে তাতে এভাবে আঙ্গুলগুলো সামান্য ফাঁকা থাকে

এভাবে সালাম ফিরেবেন যখন এই চোখ থাকবে এই কাদের দিকে এবং এ পাশে সালাম এদিকে সালাম ফেরানোর সময় চোখ থাকবে এই কাদের দিকে